هڪڙو منٽ، هڪڙو منٽ. ها؟ هڪڙو منٽ ته بيهه. اڇا بيهان هڪڙو منٽ. مون کي خبر آهي گهر تنهنجو آ. نه بگ تنهنجو آ. مانجو آ بادشاهه ڪرائي تي ورتو آ. ڪانگڙي پهلوان سان اهو ڳالهائي ڪيئن ٿو؟ ها؟ ڪانگڙي پهلوان سان ڳالهائي ڪيئن ٿو ٻڌڻ ۾ ڪونه ٿو اچئي ڇا؟ تون پهلوان آ؟ نه پهلوانن کي سڱ هوندا آهن ها. اڇا. هيڏي اچ هيڏي اچ چڪ نه هڻ هيڏي اچ. ها حڪم حڪم ڪر حڪم ڪر. ڀتو ڏي. لڳي نٿو جيڪو تون ٻڌائين ٿو ڪانگڙي پهلوان مان ته چوان ٿو ته تون. چپ ڪر ڀتو ڏي ڀتو. ڀت چاڙهيو ناهي اڄ اسان ماني پچائي آ. اڙي مان هتي ڇا خيرات جي ماني وٺڻ آيو آهيان. چئو ٿا نه ڀت ڏي. ڀتو ڀتو معنيٰ پئسا يا چانهه پيار ڀتي ۾. پئسا مان توکون ڪڏهن ورتا يار پئسا. ورتا منهنجا توکون. ڏٺو ئي پهريون دفعو توکي. نئون ئي لڳي ٿو ته ڪڏهن آيو آهين؟ ڪلهه آيو هيم ڪلهه. ڇو آيو آهين؟ ڪراچي ۾ آيا آهيون جڳهه ورتي آهي مسواڙ تي پنهنجو ڪمايون ٿا کائون ٿا پيون ٿا ڇو توکي ڀلا ڇو. ڪمائين ڇو ٿو؟ بنا باقي باقي ڇا ڪيان ڀا. تنهنجي مرضي ڀلي. نه پوء ڪمائينداسين کائينداسين نه ڀا ڇو ڀلا. تون ڳالهه ڪر ڪم ڪرو ها. ڀتو ڏي ته مان وڃان پئسا گهڻا اٿئي؟ ڀتو ڏيانء؟ هٿ هٿ ڪر. اڇا هٿ نه لڳي توهان کي. ڪانگڙي پهلوان کي ڀتو ڏي ته وڃي. اڇا معنيٰ توهان هن علائقي جا معنيٰ چوندا آهن جيڪو دادا معنيٰ اهي آهيو. دادا هئا ته اڙي تون هوندي. معنيٰ اسان جوان آهيون. معنيٰ معتبر معنيٰ هن علائقي جا معتبر معنيٰ معنيٰ سڀ توهان وٽ رهندا آهن معنيٰ توهان کي ڀتو معنيٰ پئسا ڏيڻا پوندا آهن. پوء رهڻو پوندو هتي. بلڪل. اڇا يار پوء اهو ڳالهه ائين ٻڌ ادو ويو آهي نڪري مان وارو پئسا آهن ان وٽ بس جيئن اچي هاڻي اچڻ وارو هوندو تون 2 منٽ هتي بيهه. بيٺو آهيان مان معنيٰ هر هفتي ها تون دلجاء ڪر ڳالهه ٻڌ. پاڻ کيسو ڪونهي نه جو ادن وٽ پئسا ٿا رکو. اصل ۾ هو وري پئسا کلا ڪرائڻ ويو نه ٻڌل هيا نه ان وٽ هاڻي اچڻ وارو هوندو معنيٰ توهان هن علائقي جا بدمعاش هو. ادو اچي ويو اسان وارو اهو اچي ٿو بس اهو اچي ٿو ان کي ٻه ڄڻا بيٺا آهن ڪهڙو ادو اٿئي. هي گهمندو اچي ٿو اڇي ڪپڙن سان اهو منهنجو ادو آهي نه ان کي وٺي ٿو ڏيان نه پئسا. ادو هجي کڻي مندو هجي اچي ڀلي اچي. نه نه دلجاء ڪر ادي کان پئسا وٺي ٿو ڏيان.